قري لبا بفكبا ودا بوسلسو if two stones clash one of them breaks كلي يكلي بمعني لبا هدايس قبطة مدا قردارن إلهي بانا اوك برسل لكين أنو وحان اسكو داي دونا مروال بإنام باريتان ديريا أن سمينو و أن قردنا صومالي قلبات بإذن الله باري إن بدن لكين وقت إني قادتا لغا يابا لنعيا بدن إنام فيرفيرينو ورئيسيا بدن إنام سمينو مركا أن ديران ديرينو حقيقة دو مركا أن حينو مركا اسكدب إنام حكم ساري كرنو لكن حد أن قلاها الله I can do nothing حكم أن ساري كرمالي لبدا دينا وحي لكن حيران هدو واشيغي كرا إن لا إسلاهينا واشيغي كرا ولالكي با نقصو النقضي لبدا دقيقة آيان كسو ودو تليفونك وكبح الرباء لبدا دقيقة ويقصو النقضي محارتين وحارك وحاركي وصو النقضي لبدا دقيقة شيغي هيشان وركا واردق اللغوية قان إن مغا أي صلاحين انتا سوقا تان يرادان ورالي قريني إنا دول بحلتي وقوغا أول با وري قوات بدقان كأليه وحوهي مركا أي رابان إن أي قجوابان نن ريحان وينه وحيسكا صوديقا يان ريحان وين بكاسي واحد دهان أنه أو ريحان وينه أنه أو أنا هاين أياه دانا كحنا رين تاسو ورالي قرين هيا ورنغا شيكوين كسنولاي ما دول بحانتي أفر إيا لباتن ساعة قدوهود حدين نا ريالي قرين نوكينين أو دياش طوريا صد شنقف أو وحا لالي دول بحانتي إيا سيكو تشريح oo odayaal ah oo wariiba dad aaqiriin ah iyo wasagal isugu jiray kulligoodna waxa isku raaceen inaysan ka hadlayn arintan ay sax ku yihiin oo axmed madobiya aan aqtay hadii marka heerkaas ay joogan wari anigu madayus baanahay marka aan weheelinaa muuse bihi madayus baanahay adawgayga ninka ku faraxsan oo yiri waa ku faraxsanahay oo kamar hadlayo in aan anigu tiisa oo boogiisa dhadhayo oo in muuse bihi aan qolo soo safto oo aan muuse bihi aan wax ka sheego وصبي حبال غصفنا يا حدينا الأفر إلا واتن ساعة مريحان فاللي قرين أكين إذكا لما الله يو إذكا الله الله يو ووسن قري يدول بحانتي وليبا حروفة دي ميدي إنك لتشوك أو سانو وإله الله يتواني تواني أو أنتانو وإله الله نكاس با يغطر معنك وحان ربا مركا إن أدمارتي كسو جوابتان قل بحانتي هو شيدان بد كان ميلها كسو على الله ينا waxaan u sheegayaa dhaqanka iska dhaafa in aad iska dhigtaan qabiil in aad iska dhigtaan qabiil inaan ahayn oo aad tiraadaan anigu aan ahayn qabiilkaas ayaan hadaan runta sheegayaa idinku oo ah qabiilka tiina ogahay marka iska dhaafaan leeyahay intaas yaan leeyahay mar ahaan wax leeyahay gumacad leh ogaadeen meesha waa ku dhigay ama cala adiga 12 jeer aan ku sheegay inaad fahantay isku day een babahalla niman kale yaado bakery ma gumacad la ogaadeen bay isugu yimaadeen waxa la yiraahdaa bakery baallo dadka mareexaan dagaal kula jira kamid yihiin dariska ay yihiin gumacadaha mareexaanka dadka dagaal kula jira dariska ay yihiin bay yihiin marka waxa weeye sheekadan ma ahan wax la yiraahdo gumacad leh ee waxa weeye dadka mareexaanka meesha degan iyo waalidinka meesha degan ayaa dagaalka lagu wadaa mareexaan dhibaatada ugu daran waxa weeye dadka dawladda Itoobiya ku xiran oo ila cagjir hoggaamiyaha weeye dadka mareexaan afduubtay oo baabi'iyey mareexaan waa isaga filayaa qabiil iyo jamhada un alif iyo waxaas dhibkana waxaa bilaabay waa un alif anagaa kule xataan ku leeyahay un alif baa dhibka bilowday kuma eedaynahayo mustafa cagjar mustafa cagjar eedtiisa waan aqaanaa un alifna eedtida waan aqaanaa anigu ma ihi nin doqoleh waan kala aqaanaa nin walba meesha uu ka yimid iyo nin walba qaabka wax u dirahay marka un alif ayadu finnada ayadaa kicisay ayadaana dadka qabiil isugu dirtay ayadaana dadka leenaysay ayadaana dhex gashay ciidanka new boris oo mustafa cagjar hogaamiyo kadibna hawshii waxay gaadsiiyeen heer ay yiraahdaan ogaadeen difaac mustafa cagjar waa kaa marka waxaan leeyahay iska dhaafa inaad tiraahdaan qabiil aan ahayd aad sheegataan oo tiraahdaan dulbahanta raaligelin hayaa iyo xaqay tahay iyo ninkan hadda wax iska dhigaya inuu mareexaan yahay waan ogaa dhaqan kalaa mareeba anigu ma ihi ciddaas laakiinse waxaan raaligelin lahayaa anigu oo aan ahayn buu ku imanayaa aad iyo aad buu mahadsanyahay walaalka isaga ah janis fiican waa siinay sida aan rajaynayo macnihii cadaaladdana ilaahay hana waafajiyo soomaalida meel walba dhibaataa ka taagan dadka gadaal ka soo galay waxaan u sheegaynaa ilaa iyo ku dhowaa 10 kun oo ciidamo ah oo masaariya ayaa fadhiya badda ku teedsan xeebta magaalada muqdisho waxaana loo wadaa baraawe iyo marka
بوس بنتلاند يو لاسعانوت وي ولال كان ايا اوغو دنبيا دقيقه ده ولال قاليا السلام عليكم وعليكم السلام ما حكو داري لهيد رايك انا اسكو حقاني سيبريس ولال قاليا دقيقه ده كوبان اد هيست ما حكو داري لهيد انا اسكو حقاني ولال انا اسكو حقاني استوديها حركوية ملقو قدامين ايو ملقو قديد ايو واختي على الليضة استوديان مان استوديها دارات هلو قدام ايو هوية هلو قدام ايو دير هلو قدام ايو رحوين هلو قدام ايو بيشانات هلو قدام ايو ما اهن قف والبا فكر كيس حر لكن قد كاك هكاكسو سوغل هذا واختي كاك نقاضو سودو كبدا ايضا وحاوي وان سوغينا دقيقة ديال لبا ولا ليال عيدا مداسي كو الله وضا الله سعانوت مساري دا اه دادال كيدا لقجرا كو جبوتيانا معاني الهور مرين ربا كدبنا الله سعانوت مركا لقد جيو وحال ربا ان قراد دادا يدد كماش جوغا ايو دا كتشان ايا لقب قبطو لكتين دا ايو او ماشا بلغا سعارو براوي اي مركانا ماركا يساين لقو مخونيو شبه الله دهو سيسي لوگو قبصدو بورها كبا ايه بايدبانا امارات لو دجيو كدبنا لوگو دردوريو استيت كميلان ديتنا ادي سوا لغا ويررو بايدبا ايه بكول مركا شاحدو واسي داسي مدحوينا سوماليانا قلين حقو القلين بو سوق عادان ايه شدالكا سيبا شدالكا ميلان ايو معنيه حق القلين او كسوق عادان ايه ديارة دقار كا امولتري حالي قاضي شركي حالينا واقو فشلمي حاوي فقي ما تلات ايو جامع اللوح الساري مختار روبا وسيرك الدين تنا واقو كبحي مركي ليري وحال ربا انا صحيح دان مركي اي براوي ان لقيو مساري حوغوه قدالو قدقي شاكبان كومجرو يراني ادن مدوبنا وابقو قويي اساقي ايو ابشرو gudoomiy ku xigeenka labaad ee baarlamaanka markii dambana waxa uu tagay jaamac iyo fiqi jaamac oo yiri ana saxiixay digliile mirifle matalaya markii dambana kirbu iska yiri aadan dastuuri walaashi baan ugu soo noqotay codkeedan hubineyna walaal mana maqashaa ma igu dabtana sabab maqleysa nin laa ma ka hadlayee walaal qaliya ciyaar ba taagna ma joogtaa ma hadlay hadda ma yaa ma innaa ka hadlayee ma igu dabtaan ku dhahay sahadalkayga ma maqleysa ومقلعي من مقلعين وقو اي مركا دادك عود نظيفة ربينا وسيب دينا ولو مقلعي لبد دقيقان جانس كسي وحي كو جرى شك لبد دقيقة بساكن بيسي وحان كويري نينكا وحا وكشيري وحنا وحا كجران وحا اكستران وحا كجران وكو دردرايو ما فهمتي داد اسدلا واجرا مريحان كان نمان لغا كحي اوليو دولس كدولة ديغان كو حرسينا واجران ما فهمتي وانا دا بول اسكو هايستا ميرا براغا ايه وقت سارتا لغا قضا يو ريميغا مريحا باسو دون لغا لها ايه وانا اسو قماضا ايه وحكا جيرا مالاهان انا قبيل با اسكو ديلان وقادين تي مريحا انكا ميسا اسو ودا دقن دادكو مناسا نا ودا دقن اواي انا قبيل وحلو اسكو ديل ديلا جيرو ولما اسميش لغا قرر حي واي مريحا انكا دولا دقن وقادين كا دولا دقن اسم ديلان ما فهمتي دولا مريبعيدي وقاعدين ما هي لكن صحيح فلان هاي انا مريحانا ولا الماء ليش وشيرا يعني انا كسو جيدو هذيك السؤال اول بين بليز بليز سؤال اللي بويد دلو استوديات كارلس يس yes, ديار بانا ديار ديار بانا لكن انا صحفي بانا هاي وحان اوغهاي مريحان ان قبلك معني اجا قرحي الشلابه كليه ماشي سياد برو كلش كليه ان لو دلين اي وحان اوغهاي ان اوغادين اي مريحان gobolka doolan isdilin ana og ma ii sheegi kartaa meeshii doolan isaga dileen oo meel hebla ma idhi kartaa degmada ma tuulada macarkaysa macnihii labada u qaybsantay aagaasi
ويسكودلين ليسان هيا ما تقول ده وعيم هلا ما يقدر ليك هذا دولة مثلا مريحان كده لو عفدي جران إلا على الدبير إيو دوبان إيو جلادي دم كده سوينا كده كده لا مثلا وقاعدين دولة لو قاعدين مريحان ميجا شيء كده الدبير وربحين عن كده الدبير دولة قاعدين يمرحان نو الدبير هذيك هذا أنا دقي سنة سوى معني أكل قاعدنا ورك بليز إيه هذا قف ما يبي شيء كاسو كرتيان بوشرة يا بوشرة ولا أنا دقي أنا كده شيء بليز مريحان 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 مري